هاڻي اسان وٽ آهن ٽي ٻيا فعل، اسم فعلي، اسم حاصل مصدر ۽ اسم فاعل. اسم فعلي، اسم حاصل مصدر ۽ اسم فاعل. سڀني کان پهرين اسان اسم فعلي تي اينداسين. اسم فعلي آهي ڇا؟ اسم فعلي، اسم فعلي ۾ ٿورو قانون ذهن ۾ رکڻ گهرجي. جيڪو مصدر جو پويون ڻي آهي، مصدر اسان شروع شروع ۾ پڙهي آياسين، مصدر ان کي چئبو آهي مثال طور جنهن جي پويان ڻي هجي. اچڻ، وڃڻ، سمهڻ، کائڻ، پيئڻ، اهي ڇا آهن؟ اهي اسم مصدر آهن، جنهن مان اڳيان هلي ٻيا اسم ٺهندا. هاڻي مصدر جو جيڪو پويون ڻي آهي، ان کي ختم ڪري انهي ۾ ڪنهن حرف علت جوڙيو وڃي. بس حرف علت ڪهڙا آهن؟ حرف علت اسان وٽ آهن الف، واء ۽ ي. ٺيڪ. هاڻي هي کي ختم ڪري حرف علت يا ڪنهن ٻئي حرف جو اضافو ڪيو وڃي، ان کان پوء علاوه اهو اسم ٿئي ۽ اهو اسم فعل جي معنيٰ ڏئي، تڏهن اسان ان کي چونداسين يعني اسم فعلي آهي. مثال طور اسان ڪجهه مصدر کنيا هن تي ۽ انهن ۾ پاڻ حرف علت جو اضافو ڪنداسين، ڏسون ته ڇا ٿو ٿئي. سڀن کان پهرين ڪهڙو قانون هو؟ ڻي کي اسان ختم ڪنداسين ته اسان ڳو لڻ مان ڻي کي ختم ڪيو. لفظ وڃي ۾ چئو ڳو ڳول. ٺيڪ آهي. ان کان پوء اسان جيڪو آهي حرف علت جو اضافو ڪنداسين. حرف علت اسان الف کڻون ٿا. هاڻي اهو اسم ٿي ۽ فعل جي معنيٰ پيو ڏئي. ڳولا ٿي ويو. نمبر ٻيو اسان وٽ مصدر آهي سهڪڻ. سهڪڻ اسان پهريون قانون کڻون ٿا هاڻي ختم ڪريون ٿا. سهڪ ان کان پوء علاوه اسان ٻئي مصدر جو اضافو ڪنداسين، ٻيو ٻئي حرف علت جو اضافو ڪنداسين. ٻيو حرف علت ڪهڙو آهي؟ وا. ٿيو وڃي سهڪو اسم ٿي فعل جي معنيٰ وڃي ڏنئي يعني ڪه اسم فعلي ٿيو وڃي. نمبر ٽيون اسان مصدر کنيو ڦاسڻ انهي ۾ اسان ٽي حرف علت جو اضافو ٿا ڪريون. ٽيون حرف علت ڪهڙو آهي؟ يي. پهرين اسين هن يڻي کي ختم ڪنداسين ان کان پوء علاوه حرف علت يي جو اضافو ڪنداسين. ڇا ٿيو وڃي؟ فاسي اسم ٿي فعل جي معنيٰ وڃي ڏنئي. شاهه صاحب فرمايو ته من اندر جا لوچ مڇڻ ملڻ سان ماٺي ٿئي. جيڪا لوچ آهي اهو ڇا آهي؟ اسم فعلي آهي. شاهه صاحب جو ٻيو شعر آهي تون چئو الا هڪڙو وائي به وسار. وائي ڇا آهي؟ اهو اسم فعلي آهي.